Salam alaikum, chers élèves de la deuxième année bac sciences économiques. Ravi de vous retrouver et merci de me recevoir chez vous. La question qui suit, on a la représentation graphique. Alors, on a le chiffre d'affaires ou on a le résultat d'exploitation. La question dit le calcul du taux de variation. Alors, on a 2016, on a 2017 ou on a 2018. Le chiffre d'affaires en 2016, c'est 7557,4 millions de dirhams. En 2017, c'était 8274,6 millions de dirhams. Et en 2018, il y a 9033 millions de dirhams. Bien sûr, déjà, le tableau, il y a une progression continue. D'abord, c'est quoi le type de graphique que nous pouvons dire puisque nous avons des valeurs absolues. Alors, on va le résultat d'exploitation d'abord la question dialogue ou on va le paragraphe اللي شرحوا لنا فيه مناش جاتنا ديك l'augmentation غنحتاجوها في l'interprétation, d'accord, et on passe directement la correction ديال le graphique. Alors غنشوفوا شنو عطاونا في le corrigé académique. Le type de graphique adapté, c'est soit une courbe d'évolution, soit un graphique en tuyau d'orgue, soit un diagramme à barre. Donc بلا ما يخلعوكم هاد السميات, هاد لي غرافيك راكم كتخدموا بهم ديجا شايفينهم في اجتماعيات فاش كنتو كديروا الاشتغال على الوثائق اي انسي دو سويت, وديجا درتوهم داك العام في ليكونومي جينيرال ستاتستيك في لا بارتي ديال ستاتستيك بالضبط. دونك غنشوفوا ليكزامبل. لو تيتر ما نساوش سي ليفولوشن دو شيفر دافير دو لابل في دو 2016 à 2018. l'intitulé des axes parce que غيكون عندنا منحنى, يعني غيكون عندنا دو axes, واحد غيكونوا فيه لي زاني في لي زابسيس وفي لي زوردوني غنديروا لو شيفر دافير او مليون دو درهم. وبطبيعه الحال عندي لو تراسي دو غرافيك, كل حاجه بيان سور راه عندها لو باغيم ديالها. الوغ لو تراسي وهو اللي كيهمنا. هنا عاود حطيت لكم هنايا لو طابلو باش تتبعوا معايا. الوغ غندير واحد المبيان عادي جدا, غديروا دو زاكس, واحد غنديروا فيه لي زاني والاخر غنديروا فيه لو شيفر دافير. لي زاني راه عندنا 3 زاني, غنديروا 2016, غنديروا 2017 وغنديروا 2018. بالنسبه لو شيفر دافير حنا عندنا من 7000 حتى ل 9000, ما عندناش كي غنديروا نبداو من 7000, غنديروا اون غراديواسيون بحال اللي غتمشي لينا حتى ل 10000. و بيسكو غنمشيو حتى ل 10000 غنحاولوا نقسموها سور 4 ونديروا 4 تدريجات, على اساس غنخدموا نديروا 2500, غنمشيو ب 2500, كل ترونش فيها 2500, 2500 5000, 7500 10000, داكور. الوغ باش نحط دابا لو شيفر دافير ديال 2016 عندي 7557 فاصل 4 بيان سور. دونك غندير واحد نقطه الالتقاء ما بين 7500, حنا غنحبسو تقريبا هنايا, داكور, وما بين اللي غتلاقى ليا بين 2016 و 7500. دونك تقريبا غتجيني لو بوين هنايا, داكور. ها هو نفس الشيء بالنسبه ل 2017, غنطلع من 2017 غنبقاو غاديين طالعين حتى نوصلوا ل 8274.6, يعني تقريبا 8000 راه غتكون هنايا, داكور. دونك غنجيو هنايا وغنديروا لو دوزيام بوين. غيبقى لنا 2018 فيه 9033 راه حنا قربنا تقريبا راه بين 9000 و 10000, يعني راه حنا تقريبا هنايا. عاوتاني غنقلبوا على نقطه الالتقاء ما بين 9033 و 2018, دونك فوالا تقريبا غتجينا هنا. الوغ بطبيعه الحال ما غنخليش هاد لي بوين هكا, غندير واحد لا كورب, المهم بالعربيه يمكن كتقولوا لها منحنى. ها هو غندير اون لين اللي غتربط ليا النقاط بثلاثه باش يولي عندي اون كورب ديفولوشن. راه هذه هي لا كورب ديفولوشن. اشنا هما لي تويو دورغ؟ لي تويو دورغ هو ان غنحط لي بوين, داكور, وغنديروا اعمده اللي غادي تربط لينا بيان سور السنوات مع هاد لي بوين. وإلا درت الاعمده نقدر ما نحتاجش هاد لا كورب, كي درتها كيما درتهاش ديك الساعه ماشي مشكل. دونك سوا غندير لي بوين ونربطهم بثلاثه و سي ديجا اون كورب ديفولوشن, سوا ندير لي تويو دورغ, غندير بيان سور اعمده اللي غادي نربطها مع لي بوين اللي عندي. سي كومبري.
Alors l'autre exemple, غندير toujours les deux axes, غنحط les années ديالي، غنحط la graduation نفسها اللي مشينا بها قبيله، غير في عوض ما ندير اعمده بحال هكا غندير هنايا دي بار في نفس القياس، داكور؟ يعني على حساب لي شيفر اللي عاطيني. دونك هنا راه عندي 7557,4 يعني بالتقريب، هنا عندي 8274 et pour l'année 2018 عندنا 9033. C'est compris? Donc voilà, ها هما عندكم لي موديل كاملين. شوفوا نتوما اللي غيجيكم ساهل. جو فو كونساي تخدموا بهذا باسكو ساهلين في الرسم، ما غيضيعوش لكم الوقت بزاف. هنا راه لي باغ راه خصك ترسم وتدور وتعاود تهبط والمسطره وخصك العبارض هذا، يعني حتى في العرض يكونوا قد شوز اللي غتاخذ لكم وقت كثير، الوغ كو غتكون سورمون لا سانتيز وهذا سكيفي غادي يخصكم الوقت لا ريداكسيون. جو بريفير انكم تخدموا غير بهذا لو موديل. وحاجه اخرى ما تنساوش الله يرضي عليكم لو تيتر راه حتى هو عليه ان باريم دو بوين. دونك لو تيتر راه كيل كو سوا لو غرافيك اللي درتو سي توجور ايفولوشن دو شيفر دافير دو لابل في دو 2016 à 2018. C'est compris pour ça? Alors d'abord, l'interprétation du graphique, rappelez-vous le texte اللي كان تحت le tableau. قالوا لكم en 2018, le chiffre d'affaires de Label V s'est établi à 9033 millions de dirhams, soit une augmentation de 9% par rapport à 2017. يعني كان ارتفاع ديال le chiffre d'affaires. مناش جا هذا الارتفاع؟ شنو اللي عطانا هذا الارتفاع؟ On vous explique que cette évolution est portée par les performances réalisées par l'ensemble des segments d'activité. يعني كانوا des segments اللي تزادوا les ventes ديالهم وطلع le chiffre d'affaires ديالهم. داكشي علاش le chiffre d'affaires global تزاد. Le segment hypermarché Carrefour a enregistré une hausse de 13%. Le segment supermarché Carrefour Market est en forte progression de 11%. Et les ventes du segment Atacadao sont en hausse de 6,4%. Ce qui fait, dans votre réponse, vous devez reprendre le même paragraphe, comme quoi le chiffre d'affaires de Label V a connu une hausse régulière, يعني متتالية, passant de, يعني غتعطيو من 2016 شحال كان حتى ل 2018 شحال وصل, passant de 7557,4 millions de dirhams en 2016 à 9033 millions de dirhams en 2018. Cette hausse s'explique par l'amélioration des performances réalisées par l'ensemble des segments d'activité et on reprend le même paragraphe que le texte اللي عندكم déjà. Alors, il nous reste la 7e et la 8e question. كنطلبوا le taux de variation du résultat d'exploitation entre 2016 et 2018. Alors, la formule, rappelez-vous, c'est G1 moins G0 sur G0 fois 100. C'est-à-dire tout simplement, غناخدو le résultat d'exploitation 2018 ناقص résultat d'exploitation 2016 مقسوم على le résultat d'exploitation ديال 2016 le tout fois 100. Donc rappelez-vous le taux de variation, راه كنقولها ونعاودها. C'est toujours العام الجديد ناقص العام القديم مقسوم على العام القديم في 100. Donc l'application numérique ديال le calcul غتعطينا 426,7 millions de dirhams moins 373 ديال 2016 مقسومه على 373 مليون دو درهم ديال 2016 مضروبه في 100. لو ريزولتا هو 14,39%. في لا كيسيون بغا يطلب لك لا ليكتور شنو كتعطي فيها؟ غير واش طلع ولا هبط، ماشي بحال لانتربريتاسيون راه رديتو البال. لانتربريتاسيون عطينا فيها الاسباب علاش طلع اولا الاسباب علاش هبط. اما الا طلبوا لكم لا ليكتور سي جوست اون بيتيت فراز غتقولوا فيها بان لو ريزولتا ديكسبلوطاسيون دو لابل في ا كونو اون اوغمونطاسيون دو 14,39% entre 2016 et 2018. Donc la dernière question, c'est les indicateurs de croissance quantitatifs. وبطبيعه الحال au niveau quantitatif خصنا des indicateurs اللي يكونوا chiffrés. Donc ملي كنقولوا indicateur de croissance راه مؤشرات النمو، quantitatif يعني رقميه. Alors عندنا le tableau déjà fait une augmentation du chiffre d'affaires وعندنا l'augmentation ديال le résultat d'exploitation. Je vous conseille tout de même أن la réponse ديالكم ما توقفش في augmentation du chiffre d'affaires ou la croissance du résultat d'exploitation هكا حرفية. Mais puisqu'on vous demande des indicateurs indicatifs, je préfère أنكم تعطيو la précision بأن le chiffre d'affaires طلع ب 9%. راه كانوا عطاوها لينا في le texte. و لو ريزولتا ديكسبلوطاسيون راه عنده اون اوغمونطاسيون ديال 14,39%. هانتوما يلاه حسبتوها دونك استغلوها. داكور دونك ملي يقولوا لنا دي انديكاتور كونتيتاتيف il faut préciser le chiffre exact ديال l'augmentation باش لا ريبونس ديالكم تكون عندها اون فالور وتحط لكم النقطه ديالكم كومبليت.
Donc voilà, sur ce, j'espère que je vous ai éclairé un petit peu sur votre examen 2020 de l'année dernière. J'espère aussi que la révision qu'on a pu faire sur le chapitre stratégie vous a aidé un petit peu. سمحوا لي الا طولت عليكم parce que stratégie راكم عارفين راه نهضر حتى نعيا ما غنكملهاش, mais j'ai essayé de vous donner le maximum d'informations bien sûr pour vous faciliter le travail le jour de l'examen. Soyez au rendez-vous pour la correction de la partie GRH la prochaine vidéo. D'ici là, دمتم في رعاية الله وإلى اللقاء.